بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. واتقوا النار التي أعدت للكافرين وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين. قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين. وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين. ولقد كنتم تمنون الموت من قبل أن تلقوه فقد رأيتموه وأنتم تنظرون. मज़मून अल्लाह की नुसरत हासिल करने वालों के औसाफ। अल्लाह के महबूब कौन लोग हैं? मतलब मुसलमानों, अगर अल्लाह की नुसरत चाहते हो तो सूदी कारोबार बिल्कुल बंद कर दो, खुलूस के साथ रसूल की फर्माबरदारी किया करो, इन अमाल के करने में सबकत करने की कोशिश करते रहो जिनके करने से अल्लाह की बख्शिश और उसकी जन्नत हासिल होती है। अल्लाह मुत्तकियों से मोहब्बत करता है जिनकी शान ये होती है कि वो खुशहाली और तंग दस्ती हर हाल में
اپنا مال اللہ کی راہ میں خرچ کرتے ہیں، غصے پر قابو رکھتے ہیں اور دوسروں کی کمزوری کو نہ صرف معاف کر دیتے ہیں بلکہ ان پر احسان بھی کرتے ہیں، گناہ کے تصور ہی سے چونک جاتے ہیں اور اللہ کو یاد کر کے اس سے معافی مانگتے ہیں، آئندہ اس گناہ سے باز رہنے کا عہد کرتے ہیں۔ مسلمانوں، کبھی دل شکستہ نہ ہو، غم نہ کرو، تم ہی غالب رہو گے بشرطے کہ تم سچے مومن رہو۔ اللہ یہ دیکھنا چاہتا ہے کہ تم میں کون اس کی راہ میں جان لڑانے والا اور اس کی خاطر صبر کرنے والا ہے۔